سلام و درود نثار همه شما بیننده های نازنین، وقتتان بخیر. امیدوار هستم در هر کجای از دنیا که هستین صحتمند و سر حال باشین و روز و روزگارتان به خیر و خوبی سپری شود. شمینی جوی هستم، شما را خوش آمدید میگم به یکی دیگر از برنامه های خود از یوتیوب چینل آر ای میدیا. امیدوار هستم برنامه امروز مورد پسند شما خوبان قرار بگیرد. و عزیزای دل، قسمی که شما بک‌گراند مرا مشاهده میکنی، امروز باز هم ما برنامه های کمکی داریم به فامیل های نیازمند، کسایی که مشکلات اقتصادی خیلی زیادتری دارند و زندگیشان مملو از دشواری ها است. ما هم آمدیم به دیدارشان و در این ماه به مقدار 21240 افغانی از طرف اتحادیه رانندگان تاکسی میدان هوایی و شهری شهر هانوفر جرمنی به دسترس ما قرار گرفته به حمایت سه خواهر عزیز ما، هر یک بانو عبیدی، بانو شمریز و بانو احدی. و ما امروز آمدیم به دیدار فامیلایی که بی‌وضاحت هستند و این مقدار پول برشان تقدیم میکنیم. و این خانه یکی از کسایی است که یعنی واقعا مشکلات اقتصادی خیلی زیادتری داره و کسی است که 6 سال قبل پسر خود عزیز داده و فعلا سرپرست 3 نواسه خود است و آروزشان هم خشوع و اولادای خود رها کرده و مادر کهنسالی است که زندگیش پر از مشقت ها است و ببینیم مشکلاتش از زبان خودش در لابلای برنامه با شما ازا شریک می سازیم. شما هم بیننده برنامه باشین و با لایک و سابسکرایبتان چینل یوتیوب خودتان حمایت بکنین. پس بیننده باشین و من هم میرم بعد دیدارشان. خب بیننده های نازنین، بازم شما را خوش آمدید میگم به ادامه برنامه کمکی است و ما هم آمدیم به دیدار فامیلایی که مشکلات اقتصادی خیلی زیادی دارن و در رابطه با مشکلات و چالش هایشان از خودشان میشنویم. و یکی از او فامیلا مادر عزیز است که در کنار ما هست و بیشتر از زبان خودشان در رابطه با مشکلات و چالش هایشان صحبت های می داشته باشیم. سلام علیکم مادر جان، وقتت بخیر، خوب هستی؟ شکر بچه. چطور است نواسا؟ خوب است؟ روز روزگار بخیر میگذره؟ خوب است بچه، مزگر و بسیار مشکل. 20 سال 25 سال بیوداری کردم، یک بچه خانم شد، یک بچه 6 زندگی کردم. 6 سال شد که بچه هم شهید شده است. این از اوی شهید زنش خیس رفت دیگه شویی کرد که تو مرا خرج دادن نمیتونی. 2 بچه و یک دختر پیش مانده است. گاهی نانوایی میکنم، گاهی گپش مردم که این کمک میکنن، گاهی گدایی میکنم. امی 3 تا نوازه این تابال پیش پروالا گرفته. این حال خود ما هم دکس کمر هستم، فشار بلند، چربی خون دارم. این حال از کل کار مانده. مادر جان خودت نانوایی میکردی؟ خودم نانوایی میکردم. ما خیلی چطور کنم؟ خیلی 3 تا سر کی نان میداد؟ کی خرج میداد؟ نه کاکا داره، نه خیش قوم داره. خودم نانوایی میکردم. تا امسالم نانوایی کردم. امسال بیخی افتادم دیگه نتونستم. کمرم بیخی پل شد. موره کمر هم کج داد. هم موره کمر ششته. حالا شما همین مصرف فامیلتان از کجا میکنید؟ مصرف فامیل خود گفتم که ایتونه از این نانوایی پیدا میکردم. تا والی تو کم کمک میکرد. می کمک مردم کم کم خود میچلوند. خانه کرایی است؟ خانه کرایی سا. ماهانه چند میده کرایی یا مشکل پول آب و برق؟ 1000 سرم مانده این که تو نداری خیر است 1000 تو بده. این 3-4 نفر وطندارا از خودگی یک جای خانه میگیریم یا یک خانه به ما میرسه که باش کرا داده بتانیم. 1000 میتونم 1,500 2,000 دیگه میدم. خب حالا هم پیسه تداویتان هم دیگه به مشکل پیدا میشه؟ بسیار مشکل. یک مشتری هم که نانوایی میکردم، یک نقصه مریه که دوایش میگرفت، نیم نقصه دیگه میگرفت، بیگاه یک قطع نان یکی رای میکرد. بمروز ما میچلده. حالا مادر جانی بچه تانه چی شده بود که با بچه ایم سردرد هیچ نفهمیدیم. دیمی سردردی از بین رفت، کلی میفتدیم این دانای خراب بوده سرش. سردرد. حالا اولاداش دیگه پیش خودت هستن؟ اولادای 2 بچهش، یک دخترش پیش ماست. خانمش هم رفت؟ خانمش رفت شاور کرد. گفتن من خرج داده نمیتونی، تو نانوایی میکنی. من دیگه تا کی پیش تو بشنم. بگیم نواسای خود بگی تا میرم. رفت شاور کرد پیشی. خب مادر جان ما هم
در این ما هموطنای ما کمک کردین، آمدین به دیدار خودت. خوب شد که مشکلات تا بیان کردی. ممکن است که بعضی کسایی که میخواین کمک داشته باشن با خودت همکاری کنن. خیر ببینی خدا جان که شما کمک کنه. خدا جان میگیم جنت در نصیب شما کنه. شما که کمک میکنی پروردگار که شما کمک کنه. ما میمقه از خدا مینازم که یک مسلمان پیدا شه که ما به نواسای کمک کنه. بخیر سلامت باشی مادر جان، زنده باشی. خدا جان که شما خوبی کنه تا دنیا اصلای آباد باشی، سرفراز دنیا هم باشی از آخرت. بخیر سلامت باشی مادر جان، سلامت باشی. به مقدار 3500 افغانی در این ماه برای هر فامیل کمک شده و این هم سهم شما مادر جان عزیز. خیر ببینی بچیم، خیر ببینی. تشکر. هر کس که به کمک میکنه رایی میکنه یک جهان تشکر. جنت فردوس در نصیبه، خانه کعبه در نصیبه. که دهی واسه حلق مرده چکانی از ما متشکرم. بخیر سلامت باشی مادر جان، زنده باشی. خداوند شفای عاجل کامل نصیبت بکنه. باشی بچیم، خیر ببینی. خدا که شما خوبی کنه. بخیر باشین. خدا جان کسایی که میخواین کمک کنن گفتنید به اونا چی؟ چه بگه؟ که ما که کمک میکنیم میگم می دوباره شو روز باقیش حتی که یک نان سعی که میجم که نواسگاهی که میخورم در 5 وقت نماز گردنم بسته باش که وقتش دعا نکنم. که آخرتشم خدا خوب کنه دنیایشم خوب. بخیر سلامت باشی مادر جان، زنده باشی. جنت در نصیبش کنه. هر کس که منظور من بود به کسایی که میخواین کمک داشته باشن به خودت چه گفتنی داری که امروز کمک همکاری داشته باشن، از زبان خودت مشکلاتش میخوایم برشان بگویی؟ امی بیانات کردم به او هم بکنم. بله. یعنی مشکل دارم، یعنی 3 تا نواسه در پیشم هست، خودم هستم، خودم کمر درد شور خورد نمیدارم، متابال نانبایی کردم. امی مشتری ها که امی کمک میکرد این حال مثال بیخی که من افتادم من نانبایی کردن و ماندم دیمی خانه که افتاده. امی مشتری ها بیچاره گاه یک نقص دوای مر میگیرین، گاه یک او نان وقتم روی میکنین. کسایی که اینال که کمک میکنه وقت کمکشون از دیگه من یک دو از دست میشه دیگه چیز نمیشه. بخیر سلامت باشی مادر جان، زنده باشی. خدا کرده شما بخیر باشی. خب ایزا ما هم بعد از خانه مادر جان میریم به دیدار دوستای دیگه. شما هم بیننده باشین. خب هموطنان نازنین، به ادامه برنامه بازم شما را خوش آمدید میگم. امروز قسمی که میبینین ما آمدیم به نزد یکی از خواهر عزیز ما که اینا نانوایی دارن و خودشان کار میکنن و متاسفانه بیوه هستن و تمام مشکلات و چالش هایی که اینا در زندگی خود دارن ما از خودشان میشنویم. سلام، خسته نباشی. خوب است خاله جان؟ خوب است جان، جور است. تشکر، سلامت باشی. مزاحم خود نیستین؟ نه خدا نکنه. خوب هستین؟ خوب شکر، زنده باشی. میشه خودتان معرفی کنین نامتان؟ نامم سرایا. خب خاله سرایا، چند سال میشه خودت نان پخته میکنی؟ ما 5 سال شد نان پخته میکنم. 1 سال شد تنهایی میکنم. 4 سال دیگه شاگردی کردم. ما روز صرف میدادین. ما بیوستم 6 تا اولاد دارم. کرای خانه میتم. اولادای ما درس مکتب ماند. پورا نتانستم در فیسشان، در کالا خریدنشان، زیاد مشکلات زیاد داشتم. دیگه 1 سال شد و همکارم رفتیم در جای ششتیم. حالا بسیار در مشکل ضرورت داریم. در مشکلات هستیم. چند اولاد دارین شما؟ 6 تا. خب مکتب میرن؟ مکتب نه نمیتونم، نه لباسش خریده میتونم، نه فیسشان داده میتونم. در خانه هستیم، مکتب نمیریم. خودت نانآور فامیل هستی؟ بله یا خودم نانآور هستم. خب میشه برای ما بگوین که شوهرتان چگونه شما عزیز دادین؟ مرض کرونا 9 سال شد که مرض کرونا آمد. 2 مرض رفت. خانه هم کرایی است؟ خانه کرایی است. 4000 پس خانه کرا میتم، 1500 نانبایی کرا میتم. خب با چطور از کار و بار؟
کار بار بسیار مشکلات است، هیچ پوره کردن نمیتونم. میال 3 ماه کرای خانه سرم مانده است، دادن نتونستیم. کرای نانوایی را با مشکل پوره میکنم. اگه یک کال یافتیم یک کال دیگه نمیافیم. جنجال مشکلات بسیار زیاد است. خب حالا هیچ کدام از اولادات مکتب نمیرن؟ نه اولادای مکتب نمیتونم. این دولتی پوره نتونستم. گفت کالا بخیر بخشان، قلم کتابچه بخیر بخشان. نتونستم پوره کردم، در خانه هستیم نمیتونم. هیچ کدام شام کار نمیکنن؟ نه خورد هستیم، بچه که 10 سال است کلانش. دخترکم یکیش 14 سال است، یکیش 15 سال است. دختر خود کار گرفته نمیشه کار کنه. خب باز آیدی نانوایی براتون پوره میکنن نمیکنن؟ آید نانوایی نمیکنن؟ نه بسیار سخت است، مشکل با فکر میشه. من 3 ماه کرای خانه خود ندادیم. مانده سرم. اگه می در همسایه پورو کنن من کمک کنیم، مشتری ها 150 بهم کمک کنن، اون کرای خود میتونم داده نکنین نمیتونم. خب چطور نانای خوب پخته میکنه؟ شما ببینین هموطنای عزیز، هموطن نانای بسیار مزه‌دار خوب پخته میکنه. اگر طرف کامرا ما یک بگیرم داغ است دیگه. ماشاءالله هموطن استعداد داری. دیگه چه کنه مجبوری است. خب ما هم وقتت نمیگیریم. خدا کنه که این پیسه که در ما کمک شده از طرف هموطنای عزیز ما بتونه تا یک حد مشکلت حل بسازه. با مقدار 3500 افغانی که 3500 میشه وطنی بگویم، برای هر فامیل در ما کمک شده و ایام تقدیم به خودت. خیلی ببینی خانه شما بود بخیر زنده سلامت باشی. یکی می کمک کرده از خدا جان جور بتشه که مشکلات ما رو در نظر داره. مگم دائم مت در نظر بگیره. تشکر. خب گفتنید به کسایی که کمک میکنن چی؟ گفتنی این مشکلات ما رو در نظر داشته باشه، باید کمک کنه که ما از احتیاجی پریشانی برایم اولادایم در درس مکتب بخوانه. بیست هوا به درس خوانده. کی میگه چرا اولادای درس نمیخوان مکتب نمیرم؟ تو چه میفهمی از دل من؟ بلوز و پتلون بخشان خرید نمیتونم، بیگ بخشان گرفته نمیتونم، لباس خرید نمیتونم. من بخارم تو گوش نمیمانه. حالا من در وقفتان معلوم میشه که دواست. مریض هستی؟ من تشویش تقریبا اعصابم پیدا شده. یک کال دوای خود نخورم اعصابم خراب میشه، سردرد میشم، چشم درد میشم، چشمم کور میشه، چرا رو نمیمونم. امی دوای مرا می مشتریام میخرم. تداوی کردی نکردی؟ پیش دکتر رفتم گفت تشویش است. گفت تشویش نکن جور است. یک تشویش کنی هیچ جور نمیشی. تا پاکستان هم بری گفت تشویش کنی جور نمیشی. همیشه خداوند خوش آرام داشته باشید. خداوند خود شفا دهنده است، مشکلات حل میشه. بخیر خوش شدیم از دیدنت. زنده باشی. خیر ببینی. بخیر ما سلامت خوش شدیم که آمدیم اینجا مشکلات ما رو در نظر گرفته. خیر ببینی خانه شما با جان جور. بخیر سلامت باشی. از ما وظیفه ماست مزاحم کارت نمیشیم. بخیر سلامت باشین. وقتتان خوش. خب هموطنای نازنین، قسمی که شما وضعیت خواهر از زبان خود شنیدی. اگر میخواین که کمک همکاری داشته باشین، یک مادری است که به خاطر آینده اولادای خود گریه میکنه که باید درس بخوانند و این مهمترین موضوعی است که باید همه ما در نظر بگیریم. به خواهر عزیز ما باید کمک شود. بیننده های نازنین، شما را به ادامه برنامه خوش آمدید میگم. بازم در کنار ما یکی از مادرای قرار داره که خودشان مریض هستند و متاسفانه پسر 14 سالشان مصاب به سوراخ قلب است. بیشتر در رابطه با مشکلاتشان از خودشان سوالاتی داریم. سلام، وقتتان بخیر. میشه خودتان رو معرفی کنین؟
ما زه آصفه یم او دغه مې بچیان دي. میړه مې کمپنۍ کې دغه کراچیواني کوي. دا زوی مې مشکل لري، اعصابو مشکل هم لري، د سوراخ قلب هم ده، خپله ډکس د ملا یم، په ډېرې یو سختۍ باندې دا د اوس هم فعلا ناسته یم چې په یو چیغه یم، لا مرۍ مې هم ناسته دي، ډکس یم. ډاکټرانو راته ویلي دي چې 5-6 روپۍ عکس واخله، ام آر آی ده چې شی دغه وکړه چې تا نتیجه څونه پیشرفت کړی مرض دی. دغه زوی مې د کمبخته دا خبره مې تشناب ویلی نه شي، متیازو ډکو متیازو تشو متیازو نه وایي، پرتوک یې خوشی کوي، لتک یې خوشی کوي، پامپر ته ضرورت لري وس هم نه رسیږي، خوراک ته ضرورت لري وس هم نه رسیږي، یو ورځ بعد سینه او بغل یې ده، دا اوس هم په دې اوړي کې دا ریزش ده، ټوخیږي، وس هم نه رسیږي، دا همیشه زیات ناجوړ وي، دا سینه او بغل دا ورځې بعد او خواږه بعد لیونتوب کوي، حیوانان وهي، ما وسه پې نه رسیږي، د خویندو وسه پې نه رسیږي. خیر بانشان که برن. ما مشکل موږ مشکلات دغه ډېر د کور هم خپل نه ده، دغلته همسایه یو، زما خیشاوه کم دی، دی کوروالا خیشاوه کم چې کور کې ناسته یم. پسرتان به خاطر تداوی کسی کمک کرد نکرد؟ نه دلته څوک چاته تداوی نه کوي، موږ دلته مسافر غوندې یو، کلی هم خپله نه ده، ولس هم خپل نه ده، قریې ته چې ځو ملک ته ځو، مثال وکیل ته ځو چې موږ کمک کې یو شي کې ونیسي، دا زوی مې داسې ده، وایي ته له دې جینۍ یې، ته خپله له قندوز نه یې، میړه دې له بل ولایت نه ده، ته له دې جینۍ ته خپل کلي ولس ته دې لاړ شه، ملک ته دې لاړ شه چې ته هملته تا سره کومک وکړي. نو هغه نه یې موږ د واسې پوره نه ده چې زه خپل کلي و ملک ته ځان له قندوز نه راغی واده شوې یم دلته، زه له قندوز نه، زه دلته څوک داسې نه پېژنم، میړه مې هم کمبغزي او 15 ډوډۍ. چند سال میشه کابل زندگی میکنی؟ کابل کې ما دا 11 کاله کېږي چې دلته ژوند کوم. در همین منطقه زندگی میکنی؟ او این دلته مې ژوند کړی ده، دا 10 کاله مې دلته ژوند کړی ده. خب این بر شما گفته میشه که از این منطقه نیستی، باید از کندوز هم امرتان کمک صورت بگیره. مربوط چې درجی ولایت د همغه جوی هملته ملک همغه هغه چې ته لاړ شه، دلته تا سره کومک نه کي، دا شاوخوا ته ټول خپل داسې دي لکه ټول خپل چی، هم خپلو ته کومک کوي، دا خبره موږ سره کومک څوک نه کوي، څوک مرسته نه کوي، څوک یو لاس نه راکوي، دا د کور چښتن د خیر اوسي، زړی په من خوږېږي، د دې کوروالا خیشاوه کومه، بیا د جمعې ورځ راځي دونکۍ وړی پاتې کېږي، یا لږ غوړی پاتې کېږي، یا پوخ قطغ زما بچیانو ته راکوي، یا یو 15 ډوډۍ پاتې شي له هغې نه یې ما ته راکوي، زه همدغلته خاص ماس راکوي، هغې ته هم چای جوشوم، ځان ته هم چای جوشوم، همغه د جمعې ورځ په دې باندې خپل ژوند مخکې خودتان به بسیار مشکل استاد میشین، چطور خیشاوه میکنین؟ زه ځمه دغسې بچیان مې لاس نه نیسي، یو خواته مې لرګی نیولی، یو خواته مې د حیوانان همغه چې پورې مې رسوي، هملته یو بغله یو ټوټۍ ګکه بوجۍ ګکه او ارامه کېنم، شاوخوا یې زه کومه څخېږمه، بیا منځ چې لاس مې نه رسېږي هغه مې بیا دا په دې حیوانانو کومه، هغه خیشاوه یې کومه. اما روزه میری؟ یا یو ورځ بعد 2 ورځې بعد، کله یو هفته انداسې سر په سر ځمه چې خیشاوه بیا غټېږي نه کېږي. نو خودت رفتی پیش دکتر مشخصا تکلیفت چی بود؟ تکلیف راته عکسونه یې ساده واخیستل، ویې ویل وایي ته ډکس یې، ته عین 2-3 کاله مخکې ډکس وې، اوس یې تا ډکس پیشرفته کړی چې ته په یو چیغه یې دی پیشرفت کړی ده، هغه هم د خیر د وسین دا کوروالا موږ سره کومک وکړه، هغې بوتلمه، هغه ښځه یې تله ډاکټر ته زه یې بوتلمه ځان سره، هغې ویلې تا ډکس پیشرفت کړی، ته اوس باید یا دغه ماریا ده چې شی دغه 5-6 روپۍ په دې باندې مصرف راځي، دغه وکړه چې دې کې معلوم شي چې ته قابل د عملیات یې، عملیاتېږي، او که ته مساج کېږي، او که ته سر په سر 5-6 نسخې دوا اخلي، نو هغه ما ویل دې شیانو ته موږ چېرته وسه رسېږي، همداسې په یو چیغه یم، د شپې او د ورځې همداسې په یو چیغه یم، غوړی که ټوکور یې که مر ته، په دې ګرمۍ کې زه ټوله ورځ مر ته ناسته یم، یا مر ته پرته یم، یا دې خیشاوۍ کې څه مر ته زه ناسته یم. روزانه باز برات پیسه میتن از خیشاوه کردن دیایی که ما نه پیسې نه راکوي، نغدې پیسې ماته شی نه راکوي، دغه یو ډوډۍ راکوي، د جمعې ورځ چې دی میلې ته راځي ډوډۍ ته پاتې شي، قطغ ته پاتې شي، یا دغه کور کې کېنولی یم په هندې هغه کې دا خیشاوه و شیانې زه کومه. بازی پسرتان که سوراخ قلب است یا به تداویش اقدام نکردین؟ هیچ کس امروز شما کمک نکرده تا فعلا؟ نه دې سره مې دې سره چا کومک نه ده کړی، همغه سرې میاشت کې چې بولی مې ده دغه کړی مې ده ویلی چې دا نتیجه نه ورکوي چې د دې موږ که عملیات هم کو یا که شوی مې د دې عملیات
نو د دې نتیجه نه ورکې دا نورماله انسان نه ده چې موږ دې سره کومک وکړو دنیا ته یا تا ته یا جامې ته د دې فایده ورسیږي دا وی انداسې ده نو تر څو چې خدای ژوند ورکړی ساه ورکړی ګرځي به د دې اعصاب هم کم دي مغزه یې کم ده دا یو لیونی ده وی دې سره موږ وی کومک نشو کولی اولین فرزندتان است؟ همغه مې مشر زوی ده و هغې نه مې یو کال مشره لور ده هغه مدرسې ته تللی ده یوه مې دغه لور دی دې لور لاس مې مغسې ده راوړه رڼا لاس دې ښکاره کړه دا رانه سوځېدلې ده دغسې ده د دې ډاکټر اوس راته وایي چې دا عملیات که او دا که عملیات نه کې دا هډوکی کږېږي دا ګوته یې داسې کږه ده دا ګوته یې کږه ده دا رانه سوځېدلې وه وړکېتوب کې دا چه سوخته؟ دا جوش اوبو کې خیشاوي ته تللی وم چې راغلمه ترموز یې اړولی وم داسې لاس یې وهلی دا پوستکي ټول فرش پورې نښتي وو یا هم دیگه به عملیات ضرورت دا هم عملیات ته ضرورت لري چې دا باید عملیات شي او د دې ګوته جوړه شي دا اوس هم ډاکټر درګر د دې کلینیک کې راته وایي که دا عملیات نه کړي دا ګوته یې کږېږي او سیاسره ده ژوند به د دې هم کمبختې خرابي نو دغسې دغه اولادونه مې دي دا اوس ورته مکتب کې ویلي دي چې فیروزهیي کالیګاکانو کوي دا یو جمعه کېږي کمبختانان دی کور کې دي چې پلار مې موږ ته کالي وکړي نو موږ به کالي په څه شي وکړو بیا مې دې کور چیختان ته ویله که ته ماله فیروزهیي غټ کالیګان لرې راوړه خیر زه به یې واړه کړم د حیوانانو ته مې دا مکتب کې خو دغه مکتب خو دولتي دی دغه خو به ووایه خپله کلمه مونځ او داس خو به یې زده کړي که نور څه شی زده نه کړي مکتب میرن؟ دا دولتی مکتب ته ځي و خب مصارف خانه تان باز از کجا میکنین؟ این دغه میړه مې د کمبخت کراچواني کوي مصارف کمبخت شي ده خو این دغه هلک که مریض شي زیاته دغه ته یو سینې شربت اخلم زیات دی کلینیک دی بیایم چې رښتیا درته وایم هملته یو دوه ګولۍ ورکوي همغه ورکومه نو چې هر څنګه شو بیا این دغه پلار این دغه ډوډۍ ورته این دغه کمبخت چې ډېر زور ووهي همغه وچه ډوډۍ راوړي ورته یا لږ پیاز رومیان راوړي دا اوس مې بېګا پیاوه کړې دغه د دې بخار کې په نغري ایښې ده چې حیوانانو یوه ونه خوړله وایي موره بیخي م ځاتې زړونه ومینځل شلل په پیاوې خوړلو همغه وچه ډوډۍ کمبختانانو واخیستله ویې خوړله او ځاتې سرونه کېښودل تر اوسه پورې دوی چای نه ده څکلی یو هم ما بچیانو بورې په تمه دي چې پلار موږ ته بوره راولېږي دا کمبختانه حیوانان دي غولېږي نو کېنولې مې د پلار چېرته پلار عین کمپنۍ کې د خدا نه چېرته د کمبخت بربري کې د پلار په تمه ناست چې موږ ته بوره راوړي موږ به یو پیاله چای وڅښو واقعا هموطنهای نازنین وقتی که ما مشکلات اینا را از نزدیک مشاهده کردم و اینا قصه میکنن دیگه نمیفهم چی بگویم اما تقاضا دارم از هموطنهای ما که در بیرون از افغانستان هستن چی در داخل افغانستان هستن باید همراه خواهر عزیز ما که هم خودشان مریض هستن و هم پسر 14 سالهشان مصاب به سوراخ قلب است همراهشان همکاری صورت بگیره کسایی که کمک میکنن و میخواین به خودت به اولادایت و به ویژه به پسرت که سوراخ قلب است کمک داشته باشن چی درخواستی داری؟ ما ته چې څوک کمک وکړي فکر وکړي چې حج مکې شریف ته لاړو ما ژوند وګورئ دغه د کور ژوند مې وګورئ حالات ژوند مې وګورئ دا تشناب ژوند مې وګورئ خو ژوند ده چې خدای راکړی موږ یې تېروو په څه شي باندې نغاری کړو هلته کاغذونه وګورئ اشپغه ته تندورخانې ته لاړ شي زه په کاغذو باندې زه هغه کومه دی کاسه کومه ژوند کومه نو دغه هر مسلمان چې ما سره کومک وکړي د زوی علاج مې وشي دا خپل علاج مې وشي چې دغه یو خیشابه ورته وکړمه یو کاله شوي دی یو مسلمان وکړمه دا خپل ژوند مې مخکې ویسمه دغه فکر وکړه چې هغه انسان ما سره کومک هغه حج مکې شریف ته ځي هغه په دې دنیا کې دونه ثواب هم دا دنیا به ګل و ګلزار شي هم به هغه دنیا ګل و ګلزاري هر مسلمان چې ما سره کومک کوي خدای دې هغې سره کومک وکړي خب انشالله بخیر خودتان هم خوب شوین بار بعدی بخیر بیم خودتان صحتمند ببینیم 3,500 افغانی برای شما در این ما کمک شده برای هر فامیلی که در این ما نیازمند بودن سهمیهشان 3,500 افغانی است خدا کنه که تا حدی بتانه این مشکلتان حل بسازه خواهر عزیز خیر دوی 4 مسلمان دا کومک کړه دغه ماته ډیر شی ده ان دا اوس زه فعلا یوه قوطۍ ته احتیاج یم او 1 کیلو بورې ته احتیاج یم موږ غوندې غریب انسانانو ته دا هم ډیر شی ده چې داسې هر مسلمان موږ سره کومک وکړي ولې به زما اولادونه له درس نه پاتې ولې به بې بورې پاتې ولې به په شپو په لږه پاتې خپله فشار مې جګېږي چې حیوانان ته ګورم فشار مې جګېږي چېرته غورځېدلی یم بیا مې حیوانان ګورم یو وخت کې سترګې لوڅومه چې ټول ترې نه رانه راتاوي خپل هم د ولږې نه هم داسې نه چې نه یم
خشابې ته په ولګه په ولګه راځه لاره کې غورځېدلې میوانان مې رانه راټولي مورې په تا چی شوي دي بیا ورته وایم میس زه مریضه یم زه همداسې غورځېږم نو هر مسلمان دا ماته ډېر شی د خیره دا د وړو د څو ورځې خو مې دا د بچیانو وړه غوړي او بوره او چای خو کېږي هر مسلمان چې موږ سره کومک کوي خدای د خیر و برکت بخیر سلامت باشی انشالله بخیر صحت یاب شوین زنده باشی خیر باشی بخیر سلامت تاسو هم خیر باشی خدای دې تاسو ته هم ښه ورځ درکړي چې موږ یو مسلمان ته معرفي کړو دا کومک موږ ته راوړو خدای دې تاسو ته هم خیر و برکت بخیر درکړي سلامت باشین زنده باشین لطفا خیر باشی خب بیننده های نازنین بازم ادامه برنامه جریان داره میریم بعد دیدن فامیل های بعدی شما هم بیننده برنامه باشین و جا داره که یادآوری بکنم هر هموطن عزیز ما که میخواد کمک داشته باشه به خواهر عزیز ما به نمبر واتساپ آر ای میدیا پیام خود ارسال بکنن ما به کمال امانت داری به خواهر عزیز ما کمکتان میرسانیم. خب هموطنای نازنین در کنار ما یکی از خانمایی هستند که اینا هم مشکلات زیادی دارن بیشتر با خودشان ما معرفی میشیم. سلام وقتتان بخیر خوب هستی؟ علیکم سلام شما خوب هستین؟ تشکر سلامت باشی. نامتان؟ نامم حکیمه. خب حکیمه جان مادر چند اولاد فرزند هستی؟ 2 بچگکای ماست یک تا 2 دانم دخترکای خب در کجا میشینین کجا زندگی میکنین؟ باغمان قریه کودگای. خب از سابق هم اینجا زندگی میکردین یا؟ سابق هم اینجا هستیم. خب بسیار خوب. میشه در رابطه با مشکلاتتان بر ما بگوین حکیمه جان؟ والا دیگه زندگی است میگذره گاهی خوب گاهی خراب. پدر از یا کراچیوانی میکنه دیگه زندگی با اونمو تیر میکنیم خودم هم دمی باغا خشاوای مردم هم میکنیم دیگه رفت آمد نمیسای با خانه که میایه ایجا با ما یک روز خدا تیر میکنه هر جمعه به میله چیزا میایه بازم اون روز خدا که تیر کرد باقی مانده که چیز از اون میمانه اونم مورا کلش هم میمانه دیگه تو خشاوای به خاطر از اون چیزاش خشاوای و چیزای خدا سر ما میکنه دیگه به خاطر که دینی خانگه کشان ما رو مفت شانده به اون خاطر دیگه مو خیشاوا و کل زحمت های باقیایشان ما برشان میکنه. خب بسیار خوب. شوهرتان در کجا کار میکنه؟ نمیکنم بازار کمپانی میشه باز کار و بارش؟ یگان روز میباشه یگان چیز میشه یگان روز نمیباشم دیگه خب کراچیوان نیست دیگه برابر شد نشدی. خب باز مصارفتان پوره میشه یا نمیشه؟ بله دیگه تو گاهی کیلو بگی و گاهی سیر بگی و گاهی هر رقم چارک بگی نظر به پیسش همه قدر میکنی. خب حلیمه جان اولاد درس میخوانن نمیخوانن؟ یا خانوز ریزه است حالا درس ما چیز نمیخوانه هم بچگه که مال رفته در مکتب است کل نامده. خب بسیار خوب ما هم خوش شدیم از دیدار خودت حلیمه جان عزیز. گفتنید به کسایی که کمک میکنن چیست؟ به کسایی که کمک میکنه دیگه گفتنی خاصی نداریم اگر واسطوان دارن میتونن یگان کمک چیزایشون بر ما هم برسانن دیگه به کلگی چی بگوییم دیگه تو بخیر سلامت باشی زنده باشی. بازم در این ماه مقدار 3500 افغانی برای هر فامیل کمک شده و این هم سهمیه خودت است. خدا کنه که مشکلت حل شود. تشکر. بخیر سلامت باشی بخیر استفاده کنین. خدا خیرتون بده. بخیر سلامت باشی زنده باشی. از دیدن خودت بسیار زیاد خوشحال شدم. من همچنان از دیدن شما خوشحال شدم. بر شما وقت خوب میخواییم. بخیر سلامت باشی زنده باشی. خب عزیزای دل بازم برنامه ادامه داره. شما بیننده برنامه باشین و ما هم یک فامیل دیگر دیدار می داشته باشیم ببینیم که فامیل بعدی با چه مشکلات مواجه هستند.
خب هموطنان نازنین، بازم به ادامه برنامه خوش آمدید. در کنار ما یکی از خواهر عزیز ما قرار داره که اینا هم نیازمند هستن، بیشتر در رابطه با مشکلات و چالش‌های زندگیشان از خودشان صحبت‌های می داشته باشین. سلام، وقتتون بخیر. خوب هستین؟ خوب هستیم جانجو، خیرتی است. تشکر، سلامت باشی. خودت خوب هستی؟ اولادت خوب است؟ خوب است. خودت خوب هستی؟ تشکر، سلامت باشی. میشه خودتان معرفی داشته باشین؟ نام ملاله. خب ملاله جان عزیز، شما مادر چند فرزند هستین؟ 4. خب شما 4 فرزند دارین، در کجا زندگی میکنین؟ میشه در رابطه با در کمپانی. خود سای کمپانی زندگی میکنین؟ ملاله جان عزیز، شما با چه مشکلات مواجه هستین؟ مشکلات زیاد است، به خاطر که اولادایم خرد است، کار کردن نمیتونه، شوهرم بیکار است، خودم کار میکردم بیکار شدم. مشکلات خیلی زیاد است. هیچ کار نیست. اگر خودم کار کنم مردم گپ میزنه شوهرم بیکار ششته، اولادایم خرد است نمیتونه کار کنه. خب خودتان چه کار میکردین عزیز؟ خودم در خانه کار میکردم. در خانه کار میکردم و زنکه پاوت کرده، فعلا بیکار شدم. دینا روز رفتم خانه همسایم پرشویی کردم، امروز باز بیکار. خب کالاشویی میکنین؟ کالاشویی میکنم. خب چطور از خانه باز از خودت از خانه کرایی است؟ نه کرایی است. چند میتی کرایه؟ وقت 3000 میدادم ولی 5000 کده. گفت مهاجرین زیاد آمده. ولی 5000 کده. بیادر خوردم اینجا کار قدر نمیتونه که کار کنه، همون قدر که پیدا میکنه خرج خانه شو میاره. گفت خانه میپالم پیدا نمیشه. 5000 هم سرما خیلی دیر است. 5000 همون که میگه 5000 چیز نیست. همسرتان بیکار است؟ بیکار است، معتاد است. معتاد است؟ خب هم معتاد است هم بیکار، دیگه تمام مصارف و امو جنجالای زندگی بالای خودت است. کلگی سرماست. اولاد به خدا تکلیف آساب پیدا کردم. سن خانه که سیل میکنم، سن اولادم سیل میکنم، یک رقم دیوانگی میکنم. سرم تو فشار میایه، نپستنگی پیدا کردم که سن خانه سیل کنم هیچ چیز پیدا نمیشه. سن اولادم سیل کنم ای چایران میمونم که چطور کنم. تو شوهرم بیکار است، معتاد است. 3 دفعه بستر کردم هیچ جور نشد. از طرف دولتی بستر کرده بودی یا خودت به هزینه شخصی؟ نه، من خودم بردم بستر کردم. از بعد بدترش در دفعه که بستر کنم از زیاد میشه. چطور یعنی زیاد میشه؟ او دفعه بستر کردم وقتی که 50 روپیه میکشید که از بستر کشیدم 1.5 روپیه کده. دومی دفعه روزانه. دومی دفعه بستر کردم که از 1.5 رسید به 300. ولی سومی دفعه بستر کردم بیخی به 400 رسید. چرا تاثیرش پرسان کردی از دکترانه کردی؟ دکتر چی بگه او که ما میگه صحیح تداوی شوه. 45 روز بستر کردم، یک هفته خوب بود. بعد از یک هفته پس شروع کرده. شروع میکنه جنگ میکنه، جنجال میکنه. یک هفته که تیر شوه جنگ میکنه، جنجال زدن. خب میگه پیسه بودی یک موبایل بانه میکنه، موبایل میخرم. باز میگه چپلی میخرم. پیسه که بتم باز میرم چیزا. پیسه مواد خودم از تو میگیره؟ از ما میگیره. جنگ میکنه، چیزای خانه میبره، اشتکا رو میزنه. با این اشتکا هم چپلی بگیرم او رو میکش از پایش میبره. باید برش چپلی خریده بودم، من رفته بودم خانه همسایه کالاشی داشتم، او را جمع کرده بود برده. از خود یا از اولادایت؟ نه، از اولادای ما. از اولادایم برده. اما که سن خانه سیل کنم هیچ چیز نیست، خیران میمونم که چطور کنم. کار پیدا نمیشه. تو کار میگردم کار پیدا نمیشه. هانی مردم که بوری کالاشی کنه زیاد که تو را بتا 100 روپیه. میگه کار نیست، بار نیست. 100 روپیه. 100 روپیه با تو چی میکنی؟ یک نانت 100 روپیه است. 5 دانه نان بیاری باست نمیکنه. خب من ایران هستم چطور کنم؟ خب کس پیدا نشد که امروی همکاری بکنه تا شوهرت تداوی کنی؟ اما حداقل خب از امو مثلا بیغم شوی که دیگه برش پول ندی به خاطر مواد. کس امروز کمک نکرد؟ یک دفعه خوب بستر کرده، یک دفعه بستر کرده خوب نشد. دیگه هیچ همکاری کتش نکرد. اما یک دفعه بستر کرده خوب نشد. هیچ هم کوشش کردم که هیچ خوب نشد. اما اولین که بستر کردم بیخی 2 روز خوب بود، بعد 2 روز پس شروع کرده. بعد از 2 روز؟ بعد از 2 روز شروع کرده. حالا دیگه مرد خانم خودت هستی؟ خانم خانم؟ من خودم هستم. کل زندگی جنجال هر چی سرماست. مرد و زن خودم هستم. اولادت مکتب میرن نمیرن؟ نه فعلا خونه میره. یک بچه کلان ماست و میره. نه شاملش کردم در مکتب دولتی هیچ قبول نمیکرد. چرا؟ گفته خورد است. واسطه کار داشت. باز یک نفر بود قومی ما، باز بیادرم گفته گفی رو ببر اشتالش شاگردش که باز برد شاگردش کرد. در دولتیم به خدا صحیح درس برش نمیده. که گفتم یک جای شاگردش کنم که کار کنه. خب کارام میکنه؟ در دواخانه شاگردش کردم. پیسه برش نمیده. اما تو میره کار یاد میگیره. پیسه نمیده، میگه خورد است. صحیح کار کنه نمیتونه که کنه.
خداوند مشکلات حل بسازه. دعا میکنیم که خداوند شوهرت هم شفایاب کنه که تا خودت از این جنجالا نجات پیدا بکنی. واقعا خانم جوانی هستی که قدر همت و غیرت داری که در تلاش ازی هستی که کار کنی ولی کار پیدا نمیشه. هیچ کار پیدا نمیشه. به خدا خودم حیران هستم. هر روز در پرسان میکنم، هر کسی که میبینم میگم به ما کار پیدا کن. هر کسی که ببینم گفتم کار پیدا کن. و که کار نکنی چطور میکنی مشکلات زندگی را؟ روزایی که در کار میری باز اولادت پیشاورم است. باز خوشش میشینم. نمیره. نه باز میشینم میگه برو کار میکنی، ما میشینم. خود کار نمیکنه. اگر برش کارم پیدا شود دیگه نمیکنه. نه نمیکنه کار. نه برش با نمیتا. امروز میم صبح میم کار نمیکنه. با ما که کار پیدا شد با میشینه در خانه زنواری. میگه ما میشینم برو کار کن. حال کار با ما پیدا نمیشه. من خودم حیران هستم چرا. چقدر برات سخت است که شوهرت میگه خودت برو کار بکو ولی من در خانه هستم. حق برام سخت است از اینکه کس در کار بره مرگ برش بیای خوب است. ما خیلی جگرخون هستم. در زندگی هیچ خوش نیستم. 5 دقیقه خوش نیستم. بیخیم به خاطر اولادایم شیشتم. اگه نه بیخی در زندگی ما خوش نیستم. اما اولادایم خیلی خرد است. اگه اولادم نمی بود بیخی 5 ثانیه زندگی نمیکردم. اولادایم خرد است. خداوند مهربان از خودت خانم قوی هستی. ای که در جستجو هستی که برات کار پیدا شود یک لقمه نان حلال پیدا بکنی با همت و غیرت صد آفرین. خدا کنه که کار پیدا شد. من به خدا حیران هستم که چرا کار پیدا نمیشه. اولادایم خیلی خرد است. بچی که الان 8 ساله است، دیگهش 5 ساله و خوردم 2 ساله است، چهارم بیخی 8 ماه است. یه کار میتونه که کار کنه، مجبور هستم من خودم کار کنم. خداوند مهربان از خداوند مشکلات حل بسازه عزیز. خب دایی ما برای هر فامیل 3500 افغانی کمک آمده. ما هم آمدیم به دیدار خودت این سهمیه خودت تا تسلیم بکنیم. این هم سهم شما. خدا کنه که مشکل حل شود. تشکر. زنده باشی. بخیر سلامت باشی. بخیر استفاده بکنی. بخیر باشی. قربانت سلامت باشه. هر کس برام کمک میکنه کامیاب باشه. هر جای باشه موفق سربلند باشه. بخیر سلامت باشی. کاتم زنده کمک باشی. کنه. ما به خدا مجبور هستم. از مجبوری میام دست پیش کمره. از مجبوری میرم به مردم میگم که برام کار پیدا کن. کس که مجبور نباشه یک لقمه نان به خود پیدا کنه میتونه. چرا میای پیش کمره؟ چرا به مردم میگه که برام کار پیدا کن؟ خب مجبور هستم. میوشتکم خورد از خونه میتونه که کار کنه. من خودم مجبور هستم. بخیر سلامت باشی. امیدوار هستم که برای تشکر. خودت هم زنده یک جای باشی. کار پیدا شود. مشکلات خدا حل کنه شود. پیدا بخیر شود. شوهرتان خوب شود. کامیاب باشی. زنده باشی. سلامت باشی. بخیر و سلامت و سرفراز باشی. خب هموطنان نازنین ما هم رسیدیم به قسمت آخر گزارش ما. خدا کنه که برنامه امروز مورد پسند شما خوبان قرار گرفته باشه و جا داره سپاسگزاری بکنم از هموطنان نازنین ما از کشور جرمنی که همیشه برای فامیلای بی بضاعت اینا کمک و همکاری می داشته باشن. و قابل یادآوری است که در این ماه به مقدار 21240 افغانی به دسترس ما قرار گرفت که برای 5 فامیل نیازمند به مقدار 3500 افغانی سهمیهشان توزیع شد و همچنان یک مرکز آموزشی که شخصا خودم ایجاد کردیم و برای دخترایی که بالاتر از صنف هفتم هستند برشان تدریس میکنم. کرایه صنف درسی نیز پرداخت شد و قابل یادآوری است که این کمک از طرف اتحادیه تکثیرانان میدان هوایی و تکثیرانان شهری شهر هانوفر جرمنی به حمایت 3 تن از خواهر ما هر یک بانو عبیدی، بانو شمریز و بانو احدی به دسترس ما قرار گرفت و خیلی سپاسگزار هستم از عزیزایی که همیشه کمک و همکاری می داشته باشند. و اگر شما ایزان هم دوست دارین که برای فامیلای بی بضاعت کمک و همکاری داشته باشین به نمبر واتساپ چینل یوتیوب آر ای میدیا پیامتان بگذارین. ما به کمال امانتداری حمایت هایتان برای فامیلای نیازمند میرسانیم و در همینجا ما هم گزارش خود به پایان میرسانیم. با امید از که شما هم برنامه های آینده ما را با لایک سابسکرایبتان حمایت کنید.